6 ربيع الاول محمد صالح سائين ڪورائي سائين جي گهر ۾، ڊاڪٽر علي حسن ڪورائي سائين جي گهر ۾ محبوب جو ميلاد ٿيو آ، جنهن ۾ لک صلوات پڙهي ٿس، صلوات پڙهڻ ئي ميلاد آ. او مولا سائين جي گهر ۾ اڄ لک صلوات ٿي آ. محمد صالح ڪورائي سائين جي غلامي خير عرس پنهنجي بارگاھ ۾ قبول و منظور فرما. او مولا محمد صالح سائين کي صحت ڏئي وڏي حياتي عطا فرما. او مولا سائين جي پٽن کي، سائين جي ٻچڙن کي، امڙين نياڻين کي قيامت تائين آباد فرما. او مولا هنن جي روزگارين ۾ غيبانه ۽ ظاهري غيبي برڪتون گنج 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 عطا فرما. او مولا محمد صالح سائين جي شهزادن کي پڙهائي ۾ ڪاميابي ڏي. علي حسن سائين افضل سائين کي معجزي سان نوڪريون عطا فرما. سائين محمد عباس لالڻ سائين محمد عباس ملاح سائين کي، محمد عباس سائين جي ٻچڙن کي، ڀائرن کي قيامت تائين آباد فرماء. او مولا اڄ جنهن جنهن به صلوات ۾ دعا جي لاء چيو انهن سڀني جو ٻيڙو تار. اسان جي جماعت جي نگران سائين ارباب علي ميتلو صاحب کي صحت ۽ وڏي حياتي عطا فرما. صابر حسين پڻيو سائين کي، سائين صابر علي سائين جي ٻچڙن کي قيامت تائين شاد و آباد فرما. او مولا جيڪي بيمار آهن انهن کي شفا عطا فرما. جيڪي بي اولادي آهن انهن کي اولاد عطا فرما. جيڪي بي روزگار آهن انهن کي روزي عطا فرما. نبي سردار جو واسطو ٿئي. ۽ امام حسين جي ننڍڙي نياڻي امان معصوم بي بي سڪينه جو واسطو ٿئي، محبوب جي امت کي هاڻي قيامت تائين فرقن کان بچاء. او مولا سڄي دنيا ۾ هر مومن جي گهر ۾ لک صلواتون پڙهيون وڃن اها دعا قبول فرماء. ان الله. وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل علي سيدنا ومولانا محمد الذي اول نوره وآخر ظهوره ورحمة للعالمين وجوده لا اله الا الله محمد رسول الله نعره.